نیشنل لاجسٹک سیل کمپنی ہے پاک ایران بارڈر کو دعوتی ٹرمینل و گودامانی جوڑ کرنے سرحد دمگی بیپاری وتی کاروبار و روزگار بابتا شش پنچ تہان ای بابتا بارڈر ٹریڈ ایسوسی ایشن و آل مکران کسٹم ایجنٹ ایسوسی ایشن کبد بارڈر 250 راش عبدالغفور ہوت شمس الحق کلمتی و دیگران گوادر پریس کلبہ پریس کانفرنس 17 کنانہ گشتگ پاک ایران بارڈر کوب 250 دمگی تاجر برادری بادم وعدہ چے سرکاری سرپرستی و تعاون حبید ادا روزگار کنگاں و بیپاریاں ہے ویران و پسماندہ دماغ وتی کمک وط آباد کتا وتی ذاتی خرچہ چے ٹرانسپورٹ اڈا گودام ہو ویئر ہاؤس جوڑ کتگاں ہمیں جہاں ہزارانی کچا مالک روزگار کنگاں حالانکہ سرکار نیما چے لین و ہاپی سہولت ہم دیگ نبوتا ادرا سہولتاں چے زبار بوگا حبید ادے دمگی مالکاں ہے غیر آباد دمگ آباد کتا کاروباری زونہ بدل کتا بلے نی ای جہاں سرکاری فنڈنگ کمپنی NLC دمگی تاجر اعتماد نظرتگاں ادا بلائیں جہاں ٹرمینل و گودام جوڑ کنگے NLC کمپنی ٹرمینل و گودامانی جوڑ کنگا چے دمگی تاجرانی جوڑ بوتگیں ٹرانسپورٹ گودام او ویئر ہاؤس اثر مند باں آئیے سببا ہزارانی کچا مالک بے روزگار بودکاں دمگی بیپاریاں سرکار و NLC حکامہ چے لوٹ کتا کہ پاک ایران بارڈر کوب 250 دمگی بیپاریاں وتی اعتماد بزوراں آیا چے بیپاری معاہدہ کنگ او آئین بیپاری سرمایہ محفوظ کنگا پد وتی کارا بنداز بکنا دمگی تاجر برادری راشونہ مکرانہ پاک ایران پنجگور و مند ردی انٹری پوائنٹ سہولیت دے گے لوڈ کتا وش نیوز گوادر